Gelekî zora min diçe dema ku dibînim kalemêr, pîrejin û keçên me li Efrînê ji aliyê çekdaran ve têne îhanet kirin. Efrînê ev zilm tu caran heq nekiribû. Binêrin çekdarekî opozisyona Sûrî sûkayetiyê bi du kalên Efrînî dike. Pirsa hebûna çekan ji wan dike. Pirsa nimêjê ji wan dike. Nizanin çek li ku derê ne. Lê wan îhanet dikin bi pirsên xwe. Li gorî vîdeoyekê ku di torên civakî de belav bûye, çekdarekî opozisyona Sûrî sivakatî bi du kalên gundê Hecmala ku ser bi nahiya Recovayê dike, pirsên xerîb û ecîb ji wan kalan dike. Binêrin ew çekdar çawa kalemêrên me yên Kurd li Efrînê îhanet dikin. عنده سلاح بالضيعة؟ منو في عنده سلاح بالضيعة؟ شو الضيعة؟ بالضيعة من في عنده سلاح؟ لو ما في سلاح ما في سلاح. ايش بعرف له؟ منو حجي منو عنده؟ لا لا ولا عظيم ما في واحد. شلون ما في؟ ولا ما في. يا اخي ما اولاده لحجي وينن؟ ها؟ اولاده لحجي وينن؟ ليه؟ لا عفرين من البارو كله هزمته. كلهم هزام؟ ولا كله هزمته، نسوان كله هزمته ولا العظيم ده تاريخ دي ولا العظيم ساكرته. لوين انهزموا؟ ها؟ لوين؟ للزلزميل ما بعرف لشو هذا الديع وشو بقول هون ولا العظيم ساكرته ابدا ما بروح انت. صلاة الصبح كم ركعة؟ ها؟ صلاة الصلاة الصبح كم ركعة؟ أربعة. أربعة. لا الظهر؟ 8. العصر؟ 13 مو 13؟ العصر 13 مزبوط. إيه المغرب؟ ها؟ المغرب؟ إيه لو 13 مو المغرب 13؟ إيه؟ لا العشي؟ لو تنتين 10 وتنتين لا عربي ضعيف انا ضعيف. ضعيف عربي؟ حجي الصبح كم ركعة؟ ها؟ الصبح الصبح؟ 5؟ 4. الظهر؟ الظهر الظهر على 10. الظهر 10 مزبوط. إيه. العصر؟ 13. العصر لا 20؟ لا لا قلنا بالاوجه قلنا 5 وبعده لا 5. لا بعده لا لا طيب المغرب؟ 13. المغرب؟ لا انا احكي من لا عربي ما بعرف. لو شو بصير شلون عربي ما بتعرف؟ يا اخي ما بعرف عربي. اوالي ما درس مبي. طيب شلون بتحكي معي؟ لا تعال تعال. ايه عجي ايه. ما درس مبي ما درس. ما درس. لا انا نروح عن زوت. عن زاد؟ ليه؟ ليه؟ 150 عن زوتون انا ولا دون ما في عرب وما في شو. ما في شيء؟ لا. ما فيش ما فيش؟ لا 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 ما في سيارة ما في هيك ما في هيك. ايش في لك ها؟ من زمان. من زمان؟ ليه؟ Hûn zanin sibê ez eger fermandarekî Artêşa Azad yan jî mesûlekî hikûmeta îtîlafê ya hikûmeta mueqet yan jî yekî ji îtîlafê bînim wê bêjin ne rast e. Ev hemû dokument in, dokumentên ji dîrokê re dimînin ku çawa ew.